علیکم، میں تہاݙا سید مجاہد بخاری، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل بہاولپور۔ امید کردے کرم تے فضل سے ٹھیک ہوسو، کیا حال چال ہے؟ ٹھیک ہے، ٹائم تھی ڳیا 11:30، تہاݙے تھی حاضر۔ تے اڄ دی ویڈیو شروع توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو، اڄ ویڈیو شروع ویڈیو کرو، سمجھدار تے گپ شپ۔ اساں چلدے پئے ہݨ چولستان۔ اڄ تہاکوں چولستان دا وزٹ کروینا تے باقی گپ شپ واپسی لیسوں، لیکن ویڈیو شروع جلدی کرݨا پیا۔ تے بلال بھائی ہوݨی ویندے پئے، ظفر بھائی ہوݨی بغداد، شعیب تے میں ویندے پئے، چیک کرو، شعیب تے میں ویندے پئے چولستان۔ اڄ ساݙا کم ٻہوں زیادہ ہے پیا۔ بغداد او سائیڈ تے او ویندے پئے، ظفر ہوݨی تے چولستان والی سائیڈ تے اساں ویندے پئے۔ تے فائنلی تہاکوں ویو رستے وچ ݙکھیساں۔ اڄ چولستان دا وزٹ تے بڑا مزہ آسی، ساݙے نال رہسو۔ فائنلی پہنچے ہیں فوجی وستی چوک، چیک کرو، اے فوجی وستی چوک ہے، بہاولپور فوجی وستی چوک۔ اے اساں ودے ہیں، اے کیڑھا روڈ ہے بھلا؟ اے تاں فوجی وستی چوک ہے، اڳاں اڳاں کیڑھا ہے؟ کینٹ؟ ہاں، سچی، میکوں پتہ نہیں، شعیب کوں پچھدا پیا، لیکن ایں چوک دا پتہ ہے بھئی فوجی وستی چوک ہے، لیکن جیڑھا اے روڈ ہے نا، کینٹ روڈ ہے، ایں سائیڈ تے کینٹ ہے پیا۔ کینٹ روڈ کنے میکوں ذہن وچ یاد ہے سکا، تہاکوں ݙس ݙیواں۔ اساں ہݨ کینٹ روڈ تے ویندے پئے ہیں۔ روڈ دے ویو چیک کرو، بڑا وی آئی پی۔ پرلی سائیڈ تے درخت، درمیان درخت، ایں سائیڈ تے درخت، ݙیکھو بڑا وی آئی پی ویو نظر آندا پئے، خوب نظارہ ہے، چیک کرو۔ پہنچے ہیں چھمئی نہر دے، اے جا روڈ ویندا پئے، یزمان منڈی تے روڈ ویندا ہے، سامݨے والا۔ اساں ہݨ چھمئی نہر دے لے اپݨا ایں سائیڈ تے والے ہیں۔ اے روڈ ویندے اپݨا کراچی روڈ، خانقاہ شریف روڈ، DHA۔ اساں ہݨ ایں سائیڈ تے ویندے پئے تے اے چھمئی نہر ہے پئی، چیک کرو۔ فائنلی پہنچے ہیں DHA کول۔ اے سارے بورڈ وغیرہ چیک کرو۔ تے تہاکوں بیک کیمرے ݙکھانا DHA دا نقشہ۔ DHA، اے نہر، اے اتوں پل گزردی پئی DHA دی، ݙیکھو بڑی وی آئی پی بݨی ہوئی پل وی۔ تے ہݨ سامݨے پئے اندر ویندے، اتھوں انٹر تھیوݨے سامݨے گیٹ تے۔ فائنلی اساں DHA دے اندر انٹر تھی چکے ہیں، پچھوں چیک کرو سامݨے تہاکوں نظر آندا پیا ہوسی۔ تے بڑے اندر وی آئی پی روڈ ہن، تہاکوں بیک کیمرے ݙکھانا، بڑا مزہ آسی۔ کرو، DHA اندر آ چکے ہیں، بڑا وی آئی پی ماحول ہے اندر۔ روڈ چیک کرو، بڑے ہیوی روڈ ہن، کھجیاں لڳیاں ݙیکھو اندر، بڑے وی آئی پی۔ ایں سائیڈ دا نظارہ چیک کرو۔ اڄ کیا یاد کرو تو کوئی وزٹ کرݨا پیا DHA دا، ݙیکھو۔ ڄلدے پئے چولستان، اڄ تاں DHA ڳئے، لیکن DHA جنگل آ ڳئے۔ چولستان دا جیڑھا رستہ ہے پیا نا، وہی DHA اندروں وی ہے، لیکن ٻاہروں وی ہے۔ او جیڑھا ٻاہرلا رستہ ہے چولستان والا، او ٻہوں خراب ہے پیا، کچا ہے پیا، روڈ ہے بھنا ترٹا ہے پیا، لیکن اے روڈ وی ہے پیا۔ ایندے اندروں شارٹ کٹ رستہ والا، ہنگل پچھوں توں اندروں چلے ونڄو، ہنگل پچھوں تہاکوں وزٹ کرا ݙیسوں تے اساں آسانی نال تے سکھے ویسوں۔ ہنگل اے روڈ آپاں کہنا ہے، لیکن ایندا ٻہوں ہی وݙا ہے پیا DHA، اندر ٻہوں ہی دے نظارے ہن، لیکن ٹائم کائنی، تہاکوں ضرور انشاءاللہ ول کے ویلے اساں ضرور ݙکھیساں، وعدہ کرنا، کیونکہ حالی تہاکوں ایسا ݙیکھو تاں وعدہ پورا کرنا، تہاکوں آگے DHA ضرور وزٹ، لیکن تہاکوں وزٹ پہلے وی کروایا تھوڑا جیہاں، لیکن اڄ اندر پہلی دفعہ فرسٹ ٹائم تہاکوں اڄ میں وزٹ تہاکوں کرویندا پیا DHA دا، لیکن چھٹی دے ٹائم آسوں تہاکوں مکمل ایندا وزٹ کرویساں باقاعدہ۔ کرو، بڑا وی آئی پی نظارہ ہے، بڑی سیٹنگ ہے بڑا یار، کیا ماحول ہے، کیا یاد کرو میرے ویور دا۔ چیک کرو، ایں سائیڈ چیک کرو سامݨے، اڄے اندر عمارتاں وغیرہ بݨدے پئن۔ حالی اتنا اے بحال فل کائنی تھیا، حالی بݨدے پئن اندر عمارتاں وغیرہ، رہائشاں وغیرہ لوک رکھیندے پئن۔ لیکن اساں ہݨ ایں روڈ تے آ ڳئے ہیں، ہݨ چولستان نکل ویسوں ٻاہر۔ وی آئی پی نظارہ تک ݙکھایا یار، بڑا وی آئی پی بݨا ہے، خوبصورت۔ لیکن آپاں ہݨ چولستان روڈ تے آ ڳئے، ہݨ ٻاہر نکل ویسوں DHA کنوں، آپاں چولستان سائیڈ تے۔ فائنلی DHA چوں ٻاہر نکل آئے، اے پیا چولستان، چیک کرو۔ بڑی دھوپ ہے بھئی تیز، مزدور لوک کم کریندے پئن، چیک کرو۔ کنٹینر وغیرہ لڳے نہیں سائیڈ تے، لیکن کنٹینر لڳے اندر نا، کنٹینر لا تے انہاں وچ AC لڳے ہن یار، کولنگ کیویں تھیندی ہوسی؟ اتنی دھوپ تیز ہے بھئی، وریان علاقہ ہے، چیک کرو، بڑی دھوپ تیز ہے بھئی۔ پہنچ آئے سے دفتر، جتھاں اساں اپݨے کم آوݨے، الحمدللہ کم فائنل تھی ڳئے۔ تے ہݨ چلدے پئے واپسی، ہݨ واپسی ڄلدے تہاکوں ٻاہروں تے ول ہک منٹ دا ویو ݙکھانے، بڑا وی آئی پی۔ سامݨے سے سیڑھیاں دے دفتر اتے آیا سے، ݙوجھی منزل چیک کرو، تلے کوں لہہ ڳئے ہݨ، پہلی منزل تے آ چکے ہیں۔ فائنلی دفتر دے ٻاہروں وی آ چکے ہیں، ٻاہر انٹر تھئے ہیں، پہلے اندر، ہݨ ٻاہر انٹر تھئے ہیں دفتر دے۔ فائنلی دفتراں دے ٻاہروں آ ڳئے ہیں، چیک کرو ہݨ ول چولستان دا علاقہ شروع ہے، ہݨ واپسی ویندے پئے اپݨے دفتر۔ تے فائنلی اے آہدے تو چولستان، چولستان وی سارے دفتراں دے کوئی حصہ ہے پیا، ایں سائیڈ دے دفتر ہے بھئی، سارے طرح کم کار ہوندے پیا، فائنلی ایں ڳالھوں ݙیہدے۔ لیکن ایں سائیڈ تے ہے اپݨا ݙوجھا چکر، پہلے وی آیا سے، لیکن ایں سائیڈ تے ݙوجھا چکر ہے اپݨا۔ تے چیک کرو، بڑا وی آئی پی نظارے، روہی، روہی دے جٹ، روہی دے نظارے، کیا بات ہے یار۔ لیکن دھوپ وی بہت تیز ہے، ہوا ہی بہت گرم ہے۔ فائنلی ہک منٹ رک ڳئے، موٹر سائیکل میں روک ݙتا، میں آکھیا ہݨ تھوڑا جیہا رک تے ویو ݙکھاؤں، بڑا وی آئی پی نظارے روہی دے تے چولستان دے۔ آئے تے اوویں پتہ چلو، اڄ میں آکھیا میں ہک منٹ تک ویو ݙکھا رہا، بڑا وی آئی پی چیک کرو۔ سارے روہی دے علاقے دے ریت تے ٹبے ݙیکھو، ریت تے ٹنگلا سرہاݨے جیویں کرینہہ وغیرہ ہے ݙیکھو، سارا بڑا دھوپ۔ دھپ بڑی تیز ہے، ݙیکھو ایویں چٹ پتھر لڳدا پئے، چیک کرو بڑا وے وے۔ فائنلی ہݨ چلدے پئے واپسی۔ ہݨ دفتر چلدے، دھپ ٻہوں تیز ہے پئی تے تھک ڳئے ساں ٻہوں، فل گرمی ہے پئی۔ ٹائم تھیندا پئے 5 وڄ تے 40 منٹ، الحمدللہ عصر نماز پڑھ تے ہݨ آ ٻیٹھے دفتر۔ جیویں تہاکوں پتہ ہے، اݙوں والا چودھری سارے ول کم کر ٻئے ہن پئے کافی، او دفتر تے فائنل کیتا۔ ہݨ نماز پڑھی ہے الحمدللہ، ظہر والی ہݨ آئے، ول ظہر نماز وی پڑھی، ول ہݨ عصر والی پڑھدے ٻیٹھے۔ تے تہاکوں اڄ چولستان دا تے ڈی ایچ اے دا وزٹ کروایا، الحمدللہ ٻہوں مزہ ہے۔ انشاءاللہ تہاکوں ویڈیو ٻہوں مزہ آیا ہوسی، ݙیٹھی ہوسی تے لیکن اساں وی ٻہوں اڄ تہاکوں انجوائے کریا، اساں خود انجوائے کیتی ہے، بڑا مزہ ہے۔ جیویں تہاکوں پتہ ہے تہاکوں روہی دے واسی، اڄ تہاکوں روہی ݙکھائی ہے، جیویں اجمل ساجد دے اساں روہی دے واسی تے تہاݙی شہر دی رہائش، جیویں گانا سݨوایا اجمل ساجد، بڑا وی آئی پی گانا اوں آکھیا یار، روہی دے بارے بݨایا۔ محبتاں بھرا سلام اجمل ساجد کوں، آل پاکستان کوں سلام۔ لیکن میں اجمل ساجد ساݙی ویڈیو ݙیہدا پیا ہوسی تے اوکوں محبتاں بھرا سلام، کیونکہ گانا تہاݙا ٻہوں یاد ہے، جیویں روہی دا وزٹ کیتے والے گانا ٻہوں یاد ہے ساکوں، جیویں آہدے اپݨا ساݙی روہی دی رہائش تے تہاݙی شہر دی رہائش۔ تے ٻیا جیویں آہدے اپݨا یار او ہیندے وچ ٻیا ہک مریندے الفاظ گانے اچ آہدے، تہاݙے شہر اچ امب، انگور، سیب، انار تے کیلے، ساݙے پھل فروٹ ہن، کھمبیاں، سیٹو، پیلو، ݙیلے۔ کیا کمال ہے اجمل ساجد یار تیݙی، بڑا وی آئی پی گانا بݨایا روہی دے واسطے، بڑا مزہ ہے۔ تے فائنلی تہاکوں مزید نیکسٹ ٹائم چھٹی ٹائم کرنا یار، ضرور ڈی ایچ اے دا مکمل وزٹ کرویساں، روہی دا وی کرویساں۔ تے میں اپݨے کم نال وینا تے کم وچ آنا تے ول ہیں ڳالھوں مزہ نہیں آندا، بس تھوڑا گھݨا مزہ آندا، ایویں مثال ہے ویو گھنݨ دا، لیکن فل مزہ گھنسوں انشاءاللہ، روہی دا وی گھنسوں، ڈی ایچ اے دا گھنسوں، تہاکوں ضرور انشاءاللہ وزٹ مکمل کرویسوں۔ اللہ بڑے وی آئی پی ویو ہن ڈی ایچ اے چ وی تے چولستان دے روہی دے وی۔ تے ہݨ اتھاں ہی کریں ویڈیو دا اینڈ، تے امید کریں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳے تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، بیل دا بٹن لازمی دبیسو، اور لازمی ملے۔ باقی ملسوں نیکسٹ ضرور۔ پاکستان زندہ باد، سرائیکی زندہ باد، اللہ حافظ۔